میکوں گھٹ۔ او پیو کوں گھٹیندا ٻیٹھے، ٻیا ساݙا کالا ٻیٹھے ماجو۔ او موبائل تے لڳا پئے، ہک ݙینہہ لپیا پیندے کنے وچ، ٻورا تھی ویسی کݙاہیں۔ اچھا۔ ہے، اے ہے، اے تقریر۔ کیا ہے؟ تقریر۔ تقریر۔ ہاں۔ پیو نوکری توں ولدے، رات دا موبائل چلاوندے۔ ہاں۔ رات پوری جوئے کھیݙدے۔ ہاں۔ ولا سویلے کوں ہاں۔ جوا کھیݙ تے یکے سم اٹھی ودن۔ ہاں۔ نماز پڑھدے ودن، میکوں اٹھلیسن۔ ہاں۔ ولا نشہ کریندے پیا۔ ہاں۔ ول نماز دی چٹی پئے ویسی۔ ہاں۔ نماز سسا نہ کشا۔ اپݨا ستا پیا رہساں۔ سویلے ستا پیا رہندے۔ ہاں۔ ولا روٹی کھا نوکری تے ونڄے پیا۔ ہاں۔ ولا فون کرے، برف گھدی آئیں۔ ہاں۔ میں رات کوں لیٹ ولساں۔ ہاں۔ میں حالی نہیں ولدا۔ ہاں۔ حالی میݙے کنے ٹائم کینی۔ ہاں۔ ولا اتھائیں جوا کھیݙدے۔ ہاں۔ ولا دے اتھائیں آہدن، توں جوا کھیݙدی، جوا کھیݙدی۔ اتھاں ہٹکیندن، اتھاں کئی کائنی ہٹکیندا، اس سانگوں موبائل، چارجر، ہر چیز چاہی ویندے۔ ہاں۔ او ولا اتھائیں جوا کھیݙدے پیا۔ ہاں۔ ولا رات کوں آندے۔ ہاں۔ ولا رنے کوں آکھیا، گھٹو میکوں۔ ہاں۔ او گھٹیو نے۔ ہاں۔ ولا رات دا ٻیا تھا موبائل چا تے ہاں۔ جوئے کھیݙݨا۔ ہاں۔ ولا سویلے کوں اٹھے، ولا سمدے، ہاں۔ میکوں نماز دی چٹی پئے ویسی۔ ہاں۔ ݙیکھو، او پتر ڳیا کھڑے، آپ آرام نال ستا پئے۔ ہاں۔ اے نشان جیڑھا ݙیہدے پئے ہو نا، ہاں۔ ڈھٹھے۔ ہاں۔ اے نشان آیا کھڑے۔ ہاں۔ ہک ݙینہہ ڈھٹھے، ہاں۔ لتیں تے گھروچاں آیا پیان۔ ہاں، گھروچاں؟ ہاں، شودا۔ اچھا۔ مردہ۔ گھروچاں؟ ہاں۔ گھلیندا ہے، گھلیندا ہے۔ جلے تھئی سی تارے کو سدھا تھی ہے۔ اچھا۔ ولا تو مانڈ گھلیندا ہے۔ اے تک۔ ہاں۔ میں گھلیندا، میں فرق تے آتے۔ اچھا۔ اچھا، بخار ہے؟ ولا دے۔ ہے؟ او کمزوری کرن نا۔ ولا دے۔ میکوں پایو دین لاؤ، ہاں۔ پھمبا چاؤ۔ ہاں۔ ولا او لا توں، ہاں۔ ولا۔ ہاں۔ ٹھیک تھی ونڄے۔ او ولا جوا تھے۔ ہاں۔ جوا کھیݙݨ ٻیٹھے۔ ہاں۔ ولا دے ہݨ سویلا تھی، سارے اٹھے وے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ بتاویں میکوں ٹھلاویں نا، ہاں۔ نماز پڑھا۔ ہݨ ٹائم ہے نا۔ ہاں، بس۔ ولا نہیں اٹھدا۔ ولا او جیڑھا کالا ستا پئے ماجو۔ او، ہاں۔